ٻئي بنيادي ٻچا چاچڙ چاچڙ آ، جمالي جمالي آ. مقابلو سخت آهي. دوستو! جوان جوان جي مٽ هوندو آ، جيڪو جوان کي نه مڃي نه ته اهو به جوان ڪونه هوندو آ. اواڻ مون سان وڙهي ڪري مون کي ملهه ماري ويو آ. اهڙو ئي اواڻ اهو قدر ڪيو، باقي تون خوش نه ٿي پوئين مهل رهيل آ. قدر ڪيو اواڻ جو دوستو، سڀ انعام ڏيو. علي دوستو ۽ فضل چاچڙ ٻئي سهڻا نوجوان بهترين پهلوان. مقابلو سخت آهي وڏي زوري جمالي جي. وڏا وارا جمالي جا چاچڙ بچي ٿو. ٻئي بنيادي ٻچا چاچڙ غلام شبير جو پٽ آ، جمالي ديدار جو پٽ آ. بابا واجو مزو علي جوڙي دوستو. ڪبوتر جوڙي واه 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 چاچڙ واه واه جمالي واه تاڙي اچي مقابلي جي واڙي واه سائين جي دوستو 4000 بل ٿي ويو آ 700 رپيا اني خوشي ۾ تاڙي وڄايو جنهن دوست ڏنو آ تنهن کي مولا گنج ڏيندو جنهن نه ڏنو آ ان جي به مهرباني وري وار زوري چاچڙ جي وارا چاچڙ جي دوستو مقابلو سخت آهي واه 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 وري وارا جمالي جا واه جو مقابلو سهڻي جوڙي نوجوان پهلوان تاڙي اچي هٿ مٿي ڪري تاڙي وڄايو. هي ٻئي ايواني هن سهڻا پهلوان هن جمالي واه جو مل ڪئي آ سڀ ڪو درگو جمالي جو واڙي بابر واه ها ڏسو سي به ڪونهي ايڏي تاڙي به نٿا وڄايو يار هٿ مٿي ڪري تاڙي. بابر ابا وو پهلوان مانجي ڳالهه ٻڌو سج ڪونهي لهندو پيو اڃا وڏو ٽائيم پيو آ چار چار جوڙيون ميدان ۾ ڪهڙي هڪ پاسي خيال ڪري عوام. صحيح آ سڀ اهڙو اسان جا لائوڊ بند ڪندا بس. بابا پهريون هڪڙو منٽ ادا تون ويهه بابر مل ڪر بابر مل ڪر ادا خدا کي مڃو ميلو نه ڀڃو اڃا بيهو اڃا ملاکڙو اڳتي هلندو ۽ اويس گاگري لاء تاڙي ته وڄايو سڀ تاڙي وڄايو. خدا جو قسم آ هي جينين پهلوانن ببر شير پهلوانن شريف اعواڻ ڪنڌار پهلوان آ جنهن قربان هوتي پوٽ کي به ڀٽائي جي ميدان ۾ ماريو هي مل تي اويس ڪانگري کي دوست سڀ آئي ۾ سجدا ڪرن ته انعام وٺي جي سان. واه واه بابر ۽ فضل چاچڙ ۽ جمالي بس بس تاڙي وڄايو دوستو. جمالي خدا جي قسم ڀلو پهلوان آ چاچڙ به چاچڙ آ ٻئي ملان جمالي ماريو هٿ مٿي ڪري تاڙي وڄايو ۽ مهرباني ڪري سڀ ڪجهه رکيو جمالي جو ننڍڙو پهلوان آ نوجوان پهلوان آ ڀلو پهلوان آ هڪڙو منٽ.